آزاد لچہی بیا دوبر کسان بے پس سوالی اگنگ وستے میتگے پشت کشکا کمو بجل دمے بالا میں میتگے زگرانے دون سرکتا ناصر جمی واوانی تورشت ہردک لگا شک لوٹا ماتھان بی بی چوگان الہان نکاں تر خیال گورے زیپیں کاڑ مرچا نگری وہاں ناکو پیرجن کوکر نکاں بیائے زگری زگریاں اگا تو نیڈیس کے تر جستی گرا ناکو مزارو ناکو اسا ہیرا دیکھ بند کتا قسمیں زیر کند پا سبسو کی پنچیاں پا پنڈو نرم دپاری لالا یار جاں پا چندہا کس پا گس نبی دادا یم جاں نگرا دیت منجلا بیا دوبر رما رنگ میں لیب جا ودارم سنگ رست گنجی جا باوٹی تریپ شنزاں برتا لوشتان کے شردی ہاک خوشکو پوڑے پرشے اوشتا تگی آپ ہوا دگے زرید پا منڈواں شیرکنبی آپا نپر سے دیما لچ نہ لگا شے بیا بو چکائی کنے بیا ہڈ کچلی کنے بیا کوکائی کنے مہکانیا مردمانی وابا حراب کنے بکالے کہیرہ بستگی جلون مدام شکو ورد انگا تر ریں نہیں توشک بیا دوبر گوازی کنے کسانیا بی زانتیا بی وانکیا لنکک گپتک منی شپاں ویل بوتگے میتگے دمکا لیبو چیر داتگا ہاکی گس ڈرین تگا چمن گسر اوشتا تگے دمے بچکندتا و گشتا مناتی گریو آئینک سکتا ایر بھی بلے زانا منترہ دوستا ترہ یاتیں چلو موسیٰ بلک ناکو محمد گند راج سرین قصہ ہاں بیا دوبر قصہ جنے بیا دوبر کسان بے بیا دوبر کسان بے